ما پیش تمیره اویلوی در خانه خشتمانو میکردیم 3-4 کیلون بودیم ما همیره خانه دا میکردیم برای بازار برای خوردن خودمان گوب داشتیم در خانه شیری گوبی خودمان بود ما چکه خودمان دا میکردیم چکه بسیار داشتیم 2-3 سال آخر شد که ما همسایه ها میکردیم چکره میکردیم برای همی چی قرود کرده ما در یک خانه خیلی 4 کیلون نیم یک جایه بودیم نه که دو کس ما جدا شدگیم خیلی خانه بسیاری گودکدار خیلی همیشه یا چی گودک مونده زندگی مونده میشید ما همین زنای هیور یکم تمام ما دیپلم عالی نداریم برای همون در خانه خیلی همین قرود هم خیلی میکنیم زندگی مون پیش میبریم ما 6-7 کس میشیدیم و پیش قرود میکردیم حاضر خیلی دو کسی کس کار میکنیم نیم ساعت ده ما کارمون پیش میره تو نیم ساعت ده کاری ما چی میکشده پیش ما 2 ساعت 3 ساعت میشتیم بسیاری در خانه اویلا قطعی خیلی قرود میکردیم حاضر از روزی که خیلی چیه سویتی آمده ما همه نیم ساعت ده کارمون تمام میکنیم برای قاق کردن قرود ما پیش 2 روز 3 روز ما در افتاب یا سایه قرود قاق میکردیم حاضر ما نیم ساعت ده قرود قاق کرده میگیریم در همین چی اپراتی سویتی ده شیر میگرفتیم اول جرغات خواب میکردیم جرغات تا دوغ میکشیدیم ما بعدی باید چکه میکردیم آبش که میره با ما شیلکده میدازیم با سختی بدش میکنیم با قرود میکنیم حاضر که ما که شیر و جرغات که چی نکردیم چکه اول چکه چی را در خلطه میدازیم که آبش را سخت شود بعدی باید با ما در شیلکه میدادیم چقدر آبش را سختی بد شود با قرود میرونیم ما در اپرات اگر که اندک ستر باشه ترکیبش کمتر ترمزم که باشه اپرات نمیروده و ایرون میرورش اینش اسباب دستیه وقتی که ما سوید نباشه با دستی استفاده میبریم خلطه را در درونی میمونیم تا ای با لالیه وقتی دست قطی تاب دادیم تا آخر تاب میتیم وقتی آب خلطه که سخت شد ایجا با ما میگیریم با ما در اپرات میدازیم بعد پختن قرود وقتی قاق شد ما در این اپرات میدازیم برای قرود همه سفید شدن و همه چی زردی قرود میگیرد ما نو یک ماه کار کردیم وقتی که خیلی کلینت پیدا کنیم ما بسیارتر میخواهیم با چیمون یک کلانتر کنیم خیلی زنکای خانشینه میخواهیم که با کار تامین کنیم یکم چیمون کاریمون که چیشید یکم میخواهیم با هم پیش میده ما یا ارتیر کنیم دو زندگی زنکای خانشین هم دو زندگی کنیم همه چی قرود برای چکه تیار کردن همه ما وقت بسیارتر میره برای چی کردن شیر ما جرغات خوب میکنیم جرغات تا با چکه میکنیم تا چی میشه که کاری ما دیرتر چی میشه برای همون ما بسیار همین دیهات همه چکه میگیریم هم شیر میگیریم بسیار خودشون این جای شیر هر مالوچکه ها میان میبرن ما در شیر که بسیار نمیرسه ما دیهات میگیریم بسیار قشلاق میگیریم
бисёртар акай вақто мо чака бо моро нақстареда тайёр боша, мо чака қитиса кор мекунем. Аввал як кас ду кас меовардан ҳози ҳама занакҳо хонашинан деҳода ҳама гов мол дора. Барои ҳама мо ширу чака мекардагиша мода меёрам. Ягон кас беазоб кор намекунад. Ҳама кас дар ҳамин зиндагӣ дар кор аввал азоб мекашад. То мутахассис шудан хеле азоб мекашӣ. Баъди мутахассис шудан хеле ба кор осон мешавад. Вақте ки ҳама чиро фаҳмидем мо хеле кормон осон шудагӣ. Мо аввал ҳами қурутро вай кардем хидмон. Занҷабилӣ, пудинагӣ, райҳонӣ, ранги асартивориҳо кардем. ва ё қабул кардем, гуфт қабул кардан агар ба мо вайро амо истеҳсол мо бисёртар истеҳсол мекунем да. Ва ё қабул кардан ба мо бисёртар, ака мода бисёртар занҷабилӣ меша. Аз чакаи холи мо фақат ҳами чиё дада ошхонаҳода барои қаротоб кардан ошхонаҳода ҳами чакаи холи бод моро чӣ мекунанд, заказ мекунанд. Ман ба ҳама ҳами занои хонашин тавсия метиҳам ки ҳама ҳами кор кунанд. хай бо оилада ёрда меша, шавҳарода ёрда меша барои пеш бурдани зиндагӣ. ҳози ҳама чиз ҳами дунёда ҳама қиматӣ шидагӣ, ҳама ҷои дунёда барои ҳама зан, ҳама мард кор карданаш хеле беҳтар аст.